بخانہ طلب کو دا اللہ نا، یقیناً اللہ رے بخون کے مہربان. واستغفر اللہ راغے دین دانم عالمین کی پیغمبر گناہ کرے اس سکھ دانی سے ثابت ہو لیں کہ دے واقع کی نبی گناہ کرو صرف دارا غلی دے چھ نبی قص کرے دے چھ یہودی نہ لاز کرے کئی، لیکن داخوں خطا و فی القضاء قضا کی پہ اجتہاد کے خطائشی نے گناہگار کو نہیں اشرع من اللہ معلوم سے جس استغفار دے مقام کی تو گناہ نہ نے دس بار دے. مفسرین لکھی اما تعبدن دے تعبد دے کہ خلے و خبرہ حقیقت سڑی تخکارشی کا لیکن استا خیالی سیدھے پلان کی غلا کرے دا فدی کے ناسا پا خبر راشی چی دن نہ کرے منع دے بل کرے دا تو استغفر اللہ اوہو دا سجلوش زمون سخیالو گور دا سوچو تا استغفر اللہ تعبدن و ذکرن ویلی نبی بڑے بڑے معمول دے تعبدن ہر وقت نبی دخد مغفرت تم محتاج دے. دویم دادا مفسرین ہوئی استغفار داغا زان دپار نے دو امت دپار دے جو استغفر اللہ لامت کا اللہ نہ بخنا غار اقبل امتیان اللہ کہ اللہ دیو بخے خواب صورت استغفار مستلزم دے گناہ نہیں. ولا تجادل عن الذين يختانون انفسهم دا تفصیل دے قول دے کہ ولا تقل للخائنین خصیما منگیرو دا پر قانون کے مقصدی خبر ہے جگڑم مکوا دا شہادت طرف نہ کہ خیانت پکڑے دزانون اقبل سلام یختانون انفسهم پدیا اعتراض چی یختان یو خدا نے متعدی بلداری چی خیانت اصل کے پٹواری تو اور نفس نہ پٹوالے نہیں کی کن نسبت د خیانت مفعولا نفس تسنگ اوشک داغی جواب دار یا خود یختانون فی انفسہم خیانتوں نے کئی بنفسنوں کے دن زڑ کے دن خیانت دے زڑ کے دن دروغ دی نفاق دے یا دویم ماندارا یختانون انفسہم معنی یظلمون انفسہم بالخیانت بالسرقت بالمعصیت ظلم کوئی بزان باندھے بگناہوں سران ذکر اختان نے ویلے دا تفسیر دے شیخ الاسلام ابن تیمیہ دقائق و تفسیر اور دوئی اگر دویم جز کی داری کے لیے اس دا شیخ الاسلام دعوت تفسیر شپک جزء کی شائع شعر ہے دقائق و تفسیر اور دوئی یقیناً اللہ نہ خوخی غشال راشی خیانت گرو گناہگارم خیانت یو قسم گناہ دے چپائے کہ مانند دھوکے دا غیر تھا دو کمار چورتا ہوئی اور سیم دے تو ہی چفی نفسی گناہگاری دوار دخدے پوخنوی عذاب ورک ددی قبائح داری منگویلی ددی قبائح ذکر کئی زجرن یستخفون دومانی یو مانا زان پٹئی دخل کو نہ کوشش ادارے سے دخل کو نہ زان پٹو ساتھی سے غلنے خدان کو نشی پٹولے دا اللہ نام
بولے اللہ ددی سرے کلشری جرگے کئی داغے چل رہا ہے نفع خید و نام تب رخل کو نزان پٹ کے خدا خدا نا وسنگ پٹے وہ معہم میت دخدیسی حاضر و ناظر اللہ دین خبر دے میت بالعلم والقدرت کرے جدی جرگے کولے اللہ تو پتہ ہوتا دوے ماند سکون سرے یستحیون حیا کئی شرم کئی دخل کو نہ حیا کئی دخل کو نہ حیا نہ کئی دا اللہ نہ حیا دا اللہ نہ پکارو اور دی خدے نہ کئی حیا حال دارے چلا دی سرے دا ماہم میت خاصن نے دیت میت عام ہوئی منافقین لگی دلو جرگے کھڑے ہوا چرا خپل مرگرے وا اس طریقہ بچ کو وہی طریقہ دار چ بس گواہی بہو کو بدروغا قسمون بہو کو بدروغا چ دغلان لکڑی یہودی کرے دا دروغ لپار جرگہ کول دیتوی ما لا يرضى من القول دا دی قبائح دی چی یختانون انفسهم یوم یستخفون من الناس دویم لا یستخفون دریم یبیتون ما لا يرضى دا سلورم دے اللہ دی پا ملون مانے راگے رون کے ہان تم ہاولائے جادت تمانم فی الحیات الدنیا زجر دے بیاغ ڈلتا چی چار خیانت گرد طرفنا وکالت کو دا وکیلان جی اور خیانت گر خلاصی مجرم خلاصی اللہ ہی خبرداری عقل کو جگڑ وہ کہتا سو ددید طرف نہ بجند دنیا کی وہ بکیزا تو فائدہ بہوشی یا بس نقصان ہوشی بچ بچی سے ٹھیک رہا اس سوک بد اللہ سر جگڑ کہیں ددید طرف نہ قیامت پر التا دا وکالت تا خدے سر چلی گئے وکیلا نشی چلے رہے بلکہ امن یکون علیہم وکیلا سوک بھئی ددید بچ کولو ذموار علیہم مانی ددید پا بچ کولو علی خلاصہم سوک سر سیدھی لگا بچ کی نیشی بچ کولے اشارہ دیکھے چھے اسلامی قانون کے سیاست کی دا وکالتوں نے نشترے کہ سرے دے دا گناہگار دا طرف نہ وکالت کی دا بچ کولو یو وکالت سرے دا بیان دا خبر کولو خود دی نشتے چھے کوشش دکئی چھے دے بچ کی خبری چھے دے گناہگار دے بچ کو میں دا وکالت حرام دے پر پیسی غسلم حرامی وَمَنْ يَعْمَلْ سُوءًا يَظْلِمْ نَفْسَهُ دیکھ اس ترغیب ورکی استغفار تھا کہ گناہ دا نشیر گناہ ادا پریک دے راشے توبہ باسے چاہے عملوں کو سبب یا زیادتے ہو کو بزان اخبل بد عمل سی ہو گناہ کبیرہ یظلم نفسہ گناہ صغیرہ اور یہ موجودہ معاملہ کی یا عمل سوءً سر اغلا یظلم نفسہ سر پدر و قسم دیکھار کار کیوتانوں کو بیائے بخن طلب کرد اللہ نا ابمومی اللہ لربخن کے مہربان اللہ وے معاف کی فغلا کی خدای صرف دغلا کم قانون شکنی چی شراب معاف کئی ہم مال نہ معاف کئی مال کو پردے حق دیں
ومن یکسب اسما فانما یکسب علی نفسه، چونکہ باعث سڑے گناہ کئی اور خیال دائی چھ دے 1000 گناہ په بل پغاڑی دے ځان گناہگار نہ گنی ذکر توبہ نو باسی دے آیت کے دفع دے وہم کئی دا تاکید دا ما قبل حکم دے چھ راش استغفار غواړه دا خیال مکو چھ گناہ میں کڑے اور اثر بے پا بلی چاچی اکڑا گناہ نو یقیناً کئیے دا ضرر دا زان دا پارا خسان تے نقصان و رسو دے اللہ پویا حکمتون والا دریم دائی چکلے و سڑیو گناہو کی اور بے پا بلچائے بدنامہ لگئی ناغذ پارا خود زجر پیش گئی دادری طریقے دے کنا یو سڑے گناہو کی نو بخنا غوائی دا خسڑے دے یو سڑے گناہو کی خیالی چدا و بالب پا بلی اغل زورا نوار کرا یو سڑے گناہو کی نو بالکل پا بل بانے بدنامو لگئی چھ ما خونہ دے کرے دا پلان کی کرے دے لکتے واقعے کی دی پا یہودی بدنامو لگو لے دا خودے لے صاحب زجر دے مستحق دا زجر چاہ چوکڑا سخطائی یا گناہ قصدن خطیتن من گناہ پا خطایتے ہو شو یا قصدن تنو شو نو پکاوی چی بخنے غوختے گا لیکن بیا بدنامی پائے سر پاک دامن سڑے لیکن مشرک بیدتی دا چل گئی گناہ دا شرک بدت پخپل گئی اور بیا بدنام لگئی چدا حدیث کی راغلی دا امام ویلی دی دا فلان کی عالم ویلی دی بلے پہ بدنام یقیناً چت کر بزان مانے بہتان و گناہ کارا بہتان بل بانے بدنام لگول دا درو احتمالے دیتا ہوئی چھ دا اوڑو کی گناہ نہ دے دا دا سرے لکا پسر دا سڑی چھ پیٹے پروتی درن یو خدا پیٹے رے بل دا گناہ سریح مانے ظلم سری دے دلوی زیادے رہو کو چھ پاک دامن سڑے دے زان سر بدنام کر دا ٹول زجرونو آئے خلقو تا چھ در مخ کے قانون خلاف ورزی کولا ولولا فضل اللہ کی ظاہراً تسلی دا نبی تا اور دیکھم دام پاغ زجر دا منافقینوں کی داخل دے کہ دومر ظلم کوئے گورا نبی سرم دوکی کوئے کنوے فضل دا اللہ پتا باندے و رحمت دا اللہ فضل نہ مراد دے کہ نبوت تے پیغمبری رحمت نہ مراد دے عصمت بچکول دا گناہ رحمت منا عصمت ابن جوزی لکلی دا اللہ تعالی نبوت در کرے دے و معصوم کرے ہوں میں کتا نوے نگور دے مقام کی جزا پر دفع لا ظلو کانو خام خادیبت خطا کرے بیلارے کڑے بے ولی دا جزار پارا دلیل دارے کہ خامخا قص کرو یو ڈلے ددینا ذلو کا شتاب بیلارے کی بیلارے مانے خطائی کی بہکم کی ولی دی قسمون کل انیز دیو چھ نبی پا یہودی بانے حکم کرے چھ لاکھ تپرے کے گا خطا شے بہکا اگر چدا گناہ نہ خود ضلال کلا خطائے توئی اجتہادی خطائی دی قص کرو چھتا خطا کی پا فیصلہ کے خدای بچ کرے اللہ بچ کرے دویم ماندان خامخا قص کرو یو ڈلی ددینا آئیوں ذلو کا چھ حکم کی پتا دا گمراہ
دے منافقانو بل چل جو کرو ظالمان دیوے نبی تب دا دوکا مکاو کو دے بولے گی یہودی نے بلاس پری کی بیا بمگا ڈنڈورا کو چو گورا کا نہ دے نبی ظلم کو گورا گمراہ رے اور گورا پاک سڑی نے لاس پرے کو دریب بدے دوکھو کے دا مطلب ہو کہ نبی گناہگارو دنیا کے لیے اور ڈلے قصد آئی کہ نبی تا گمراہ آئیو اگر ڈل حشویوی یا اس داغی تابداری کوشش کی کہ نبی تا بسنگ گمراہ آئے حالکہ گمراہ تو صدا آئے دار منافقان کوشش ہی کریں کوشش کرے اور ڈلے ددین آئے ذلوک چھ پتاوانے حکموں کی دزولال چو کو رکھا نا موسیٰ علیہ السلام چلے اگر علوانا من الضالین زو گمراہم کرنا حالکہ دا کوشش مکوا کوشش دا عصمت کوا کہ مسلمانی اور منافق سڑے کوشش دا ضلال کی اللہ کی قداسی اور سڑی اکڑا نبی خطا کا یا قاضی خطا کو فیصلہ کی یا سڑے نبی تا گمراہ ہوئی کوشش ادارے چپ نبی بانے دا گمراہ حکم کئی وما يضلون الا انفسهم دے پخپل گمراہ نہ گمراہ کئی دی مگر خپل ځانونه او ضرر نشي در کو لیتا تحس ضرر تو بیغم ہو پتا اس تکلیف نہ رائی ولی وزرر در کی تا توان صلی اللہ علیہ کتاب اللہ احسان کہ مخ کے فضل اللہ کے بیان کو سی دوبارہ پبل تعبیر سر ذکر گئی نازل کرے اللہ تعالیٰ نے کتاب والحکمت و پوئے دا کتاب پوئے سری احادیث دادوام منزل سیدو نہیں نو دارنگ تعلیمی درکڑے تا تدائے چت پہ نہ پوئے اور دے دا اللہ فضل پتاوان الویم شان دا نبی دا وہ پشان نبی کے دائری وعلمک ما لم تکن تعلم لاول ہم خپل خبر ادا کو شدال کتاب والحکمت نرستو آکم شیر چلا نبی تا خود لے نبی علم خدا غو کنا الکتاب و سننا دا تخصیص بار تعمیم دے مراد تینا پدے مقام کی کم واقع چوا علم کمالم تکن تعلم فی حاضح الواقعات پدے واقع کی چکم سڑے غلو تا تے پتہ نوانو اللہ تا توقو چتا غلے دا غلے دا تخصیص بار تعمیم کی عبداللہ ابن عباس نقل لے چمالم تکن تعلم شرع ماوردی ویلی تفسیر ماوردی کے چدا تاکید دے دا کتاب سنت تا تولے و خودل دے کے وہ ہم دفع کئی چاوے چدا کتاب سنت خو نبی تر مخنا معلوم جواب ہو کو چننا نہ داتا تنو معلوم نو معلم تکن تعلم دا کتاب و سنت تے چ نبی تنو معلوم کرنا آغشی مراد دے بل علم کمالم تکن تعلم کے کتاب و سنت کے دن دقائق دی چراغے نا مجتہدین استنباطات کئی نقطی دی باری کے چاہے تو اشارت النس ہوئی دلالت النس ہوئی دام نبی تر مخنن معلوم عام و خلق تم ندی معلوم اللہ نبی تداب الخصوص قولی تخصیص بار تعمیم دل تبر اعلانی اور استدلال کی چعلم کمالم تکن تعلم اغیداوی چکورا ما راغلے دو عموم نپارا
ماراضی دا عموم دا پارا، اور اللہ تعالی معلم دے نمانے داشوا اللہ خودلے تا تٹھو لغا سیزونا چھتا تے اس پتہ نو مخی تا دا پتہ نو، لیکن اللہ تا علم کلی در کن، پیغمبر سرا علم کلی دے، علم غیر کلی، علم دا جمیع ما کان و ما یکون، دائی دعوی دا دے زین ثابتی جعلم کما لم تکن تعلم. مونږ یو جواب داکو چې لفظ ما دا چاوی دی چې خامخا د عموم د پاره دی، ولې د خصوص د پاره نه راځي څه. لفظ د ما چره تنسیق النظام کی لکلی، لفظ د ما پنځ اصولان چره میں محتملات العموم لا من الالفاظ القطعیت علی العموم، دا صرف د عموم احتمال لري، قطعی نہ په عموم کې. شرع مواقف کی لکلی جرجانی شرع مواقف ای کلی الموصولات لم توضع للعموم، من او ما وغیرہ موصولات شی د عموم د پاره نه وځي، بل یہ للجنس تحتمل العموم والخصوص، دا خود جنس د پاره دی نو کله احتمال د عموم لري او کله احتمال د خصوص لري. نو چاویلی چې لفظ د ما او د من عام دی، تصریح په عموم کی ذکر کئی، لفظ د من او د ما تا صریح نہ په عموم کے نہ په خصوص کے، بلکہ محتمل ہے. احتمالی چیز نہ استدلال پا عقائدو کی ډیر شنیع، پا اعمالو کم د احتمالی چیز نہ استدلال صرف په درجہ د ظن کی، نہ په درجہ د قطعیت کی. اور ډیر خلق دا سے لگی آئی چاہے استدلال کرے د لا صلاۃ لا صلاۃ لمن لم یقرأ، جی من راغلے او من د پار د عموم دے، و من او ما موصولات سری شرع مواقف وګورا او 103 صفحه هغه دان ندی د پار د عموم، دا جنس دے تحتمل العموم والخصوص. احتمالی خبر دی مانا په احتمالی چیز باندې یقینی فیصلہ نشي کولای، اجتہادی فیصلے پہ خلق کئی ٹھیک دا کاغذ ہے کہ من د عموم ہے نو دے کہ ما د عموم ہے نو پر اعلان میں خوشحال ہے کیڑو جگڑ نہیں. ما لم تکن تعلم او کما د عموم د پارشی کا نا اور اللہ طرف تا نسبت کی دا تعلیم الزامی رد پریداؤ کا جو قرآن کی دا تیرشیری بقرہ کی 209 کما علمکم ما لم تکونوا تعلمون. اللہ منگتا فرمائی تاؤس تے خود لے ہاں سیزونا چھ تاؤس کو پتہ نہ ہم بیعت نری بیا معلوم شی چھ ہر سڑے چرے دا علم کلی لری، ہر سڑے علم کلی جمی ماکان میں کنار کیا سرشتا بولے اللہ مدے کم اللہ رے و ماں پکی لفظ مارا غل رہے گا. دویم الزامی ردارے چھ اللہ پدی صورت کے نبی تا تمام علوم ورکڑل، دی سورہ نساء نرست چکم سورتون راغلیا ټول محمد شول کا ابے فیدیشور سورہ نساء نرست سورت نور راغل رے یومیش رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا پتہ نہ د خپل بی بی چې پریوان خلکو بدنام لګول دا ٹھیک ده غلط تا نو چې الله مکه کنه نو بیا سورہ نور ته ساجته دار خدای کتاب نہ انکار د پارا مستلزم کی کلوی چې نه کنه داغی استدلال دار کہ ابو سلیمان نے روایت تے مفسرین تے نقل گئی کہ ما لم تکن تعلم اخبار الاولین والآخرین،
خبرنا د مخکنو دروستنو دا علم کلی نشسا. جواب دار اخبار الاولین والآخرین کی اضافت احدی دے اماحود اضافت دے. اگا خبرنا چ قرآن کی ذکر دی دا اولینو قرآن کی ذکر دی دروستنو اگا اور تخودلی آخو علم کلی نہ کنا اگر علم کلی نہ ویلی کی کل دی پہ علم کلی اگر دلیل پیش کی جی مشکات کی راغلی تجلالی کل شے ماتار شیخ کارش آر شیخ کارش سورہ سواد کے بم اگر آجی چھ خازن وہی سورہ سواد کے چدا حدیث نے ثابت دا ضعیف دے. اگر دائے حدیث سند عبد الرحمن بن عائش نہ دے خلق ہوئی کہ عبد الرحمن بن عائش صحابی لیکن ابو حاتم لکلی جدد آئے حدیث دے اور الا انہم یستربون فی وہ خلق پک مسترب دی یہ حدیث دے دن نقل اور پدی حدیث کے استراب دے بے حقی ویلی چدا سمرت طرق و سرچ نقل لے تا حدیث نو کلھا ضعاف وفی ثبوتی نظر تو ضعیف طریقی دائے پر ثبوت کے اعتراض دے. خازن داش پگم جس کی لکھ لیے بیعقی کتاب الاسماء و صفات کی لکھی اگا حدیث د تجلی علی کل شے اگا سمرت طرق و سرچ روایت شیر کلھا ضعاف اگا ٹول ضعیف دی پدا سے احتمالی خبروں عقیدے ثابت اول سے پیغمبر غیبدان نے علم کلی لری دا جہل دخل کو لا خیر فی کثیر من نجواہم مسلسل دا زجرون شروع کر دام زجر دے دا منافقین لگے دلو جرگے کولے دسر پار دی جرگا کڑیوا دا دروغ رپارا کڑیوا دا دوکی رپارا کڑیوا ادیل کڑیوا چرا غل سڑے و بچکو اللہ دے جرگو بار کی پابندی کے خول لا خیر لفظ دے کنا دار بے پا محاورہ کی دا تاکید دا نفی دا جواز دا پار راز کلے چیرے اسی نفی دا جواز پا تاکید سر کہنو لا خیر فی بالکل فائدہ پکی نشتا نفی دا جنس تکا داڑیر بے خیر خبر ہی فائدہ نشتا پڑی رو مشورو دری کے ددی دا مشورے عامی شری بے فائدی فائدشتا پیسوں کے الا من برے استثناء من کئی دا نجوانا مضاف بازف کے الا نجوامن مگر مشورہ داغا چاہ جرگا داغا چاہ چاہی فیصلہ کی پس صدا قوان نے یا حکم کی دیون نے کار یار اصلاح خلق و ترمین دیر پارے شورا کئی دیر پارے جرگا کئی چیرے دریو خبر کے او خبر یا دوئی ادری دا ٹک دا کنی دا دینا سوا ٹولے غلط دی ادی دریو کی منگویلو عمل دا خیر بخالی نہیں دا نیکے عملچی کنا اغب یا متعدی یا لازمی متعدی نو متعدی ہوتے تو ایصال النفع بد فائدہ رسولی نو دے پا مارا بھی صدقتین کی روڑ یا بد بلنا ضرر دفع کولی نو دے پا اصلاحن کی روڑ ہاں ایصال دا نفع بیا ہوا فائدہ رسول چر دابا خالی نہیں یا جسمانی یا روحانی جسمانی فائدہ دار چامر بصدقۃ روحانی فائدہ دار چامر بمعروف ایا بضرر دفع قول اصلاح بین الناس
جرگہ سڑے خپل عمل نہ کئی عمل متعدی پارے کئی کا ہر کلے چ عمل متعدی نہ پڑے کہ تقوا نہ ذکر کرے تقوا کو عمل نفسی دے کر دیکھ ټول عمل متعدی ذکر کرے جرگہ چ کہے تے چار کار د پارے کہیں یا بے داغ فائدے لکے یا بے دفع ضرر لکے فائدہ چ رسین یا بد جسمانی فائدہ رسین ہمارا بے صدقت یا بروحانی فائدہ رسین ہمارا بے معروف یا بد ضرر لکے اصلاح بین الناس دیر پار شورا بکار دا اس دی شورا کے خیر من کل الوجہ نشتہ بڑے درے پار شب ذکر کئی چاچو کو دا مشورہ دا پار دا طلب در رضا اللہ شرط اسرا کے پری کی رد کو پائے بیرتیانو چکورا خیرات دکے ناستل چرازے خیرات کو ماقامے کو اسخات کو ددے پار سوک جرگہ کئی نو خیر دے گا نکن ابتغاء مرضات اللہ ویلی تا ماقامے اسخاتے کو ابتغاء مرضات اللہ پار نہیں کن شرط سے کہو لگا سو کی دریار پارا کئی چاہے اصلاحی کمیٹی جوڑ کرے چاہے اصلاح کو مولے سروج پس اٹھو نہ روان دی دے پارا اصلاح کئی نہ ثواب بدے لے کی چاہے خدا رضا لے کے وربکم نے تاجر دے ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى داغ زجرنا راروان منافقین و خلق و تکن داو تخویف دے بے جان الرسول و بے شرک کل منافقت دمر اچت لارا چیز نبیو دا صحابو خلاف شورو نو کل ددے نے موچت لڑ نو شرک طور سے اس سے کہ دوارا مسئلے اس دل تراوڑے بل دامکر جرگو تذکروان اشارہ کی جرگہ کے بعض خلق دا پیغمبر پر خلاف کی جرگے کئی دا صحابہ پر خلاف کی جرگے کئی رائی تخویف ہو رہا ومن يشاقق الرسول مشاقہ اصل کی ہوئی چودل چوشے اوچی دو ٹکڑے شی دوار ٹکڑے دیوبل مخالفی کنے جدا جدا شی باید تقابل تا مشاقہ ہوئی نو کم سڑی چی دنبی خلاف ہو نو معمولی خلاف نو بلکہ وہ مستقل ڈلے جوڑا کرا تو بدعت ڈلا چاچے خلاف کو رسول پسائنا چخکار شہدتا ہدایت کارش پا قرآن و پا سنت باننی بیان یو سڑے دا رسول مخالفت گئیم دا مشاقہ گئی او سیدھا مشاقہ سنگ معلومی قرآن دے کے وضاحت گئی سید رسول خلاف کول اور نہ کول داب ان کا سنگ پتہ لگی خیستہ نقطہ قرآن خی خان اجائلان پہ نہ پوئی چتی سڑی د نبی خلاف کو دون نہ کو دا پتہ بکل لگی ویتبع غیر سبیل المؤمنین دا والا لگی چروان شی غیر دلارے د صحابہ نا چر صحابہ لارے پری خودان معلوم شجد رسول خلاف کو نہ مطلب ہوگا وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ تاکور نقل دمائن شاقق الرسول قرآن حقیقت کی دان نہ کئی اتباع صحابہ نہ لازم ہوئی لیکن ترک دے اتباع داغی قرینہ گرزی دپار د شقاق رسول چکم سڑے د صحابہ کرامو د طریقے نہ واوڑے دا دلیل سے پرے بانے چی دا رسول مخالف رہم
خدا مطلب شد وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ. ہاں ٹھیک ده دیکھیں انفراد بیان نشتا ہے. انفرادی مسئلہ خدا رے چھ دے او صحابی قول لیں دائے پا مقابل کے دبل صحابی قول لیں دبل قول لیں نو ٹھیک دے او قول پس روان شی یو لگ ترجیح اور کے بل پریگ دے اتبانا خبار شے نہیں کن. لیکن دلے کی مجموعی صحابہ آتی اجماعی طور تو صحابہ کراموں چی پکم سیز اتفاق دیں اور بیامیوں سویا غپری دی یتبع غیر سبیل المومنین. نو دا سی دے دا مخالفت دا رسول سے کنا دی آیت نا اتبار صحابہ سرسرا مسئلہ دا اجماع ثابت دا. روح المانی ہوئی تفسیر کبیر ہوئی امام شافعی رہے سڑے راہ گئے وطئے جمل حجہ فی شرع شریعت کس دلیل لے اوتے الکتاب کتاب اللہ و سنت رسول اللہ والاجماع نا سڑیوتے چھ کتاب اللہ کو دلیل لے سنت دا رسول اللہ کو دلیل لے پتہ جو اجماع دلیل دے نو فمت دلیل پری بانمات دلیل خوایا خود قرآن نہ خوایا قرآن کے ماں توقع ہے اجماع دلیل لے. امام شافی محلت ہو چمانا محلت را کا درے وزی کی دن نے درے سوا ذل قرآن پاک اکوت وہ رضا مطلب ہے ختم کا درے سو ختموں نے نہیں کڑی قتل جدا شہر لیکن سورتون خلاصی چم گرالو ایو ادبان نظر زر کول داشا نظر کی فرق یو مسئلے سڑے قرآن گوری ٹک در درے وزے کے درے سو ذل کتیشی بیا رائے مو نظر درے پس آگا سڑے را گئے مد دلیل ندو تدایت ومن شاقق الرسول من بعد ما تبین له الہدا ویتبع غیر سبیل المؤمنین. اللہ دے کے اگر ترک دا سبیل المؤمنین چرے سبب دا عذاب گرزو لے گا دم المؤمنین لار سر دا المؤمنین اگر تا اجماع ہوئی کر ٹھیک دا یو مومن لار کے بس گناہی کلو ایک گناہ کڑی کر لیکن طول مومنان چر لا اجتمع امتی علی الضلالہ حدیث کی راضی زما امت پر گمراہ نے جمع کی نو کل چاہیے اتفاق کو نو دا سنت تو کر دے نہ دا طریقہ کر دے اتفاق تو صحابہ تے بدعت ہوئی نو دا بخل بدعتی کیوں حضرت تمہار شل رکعت تراو بانے خلق راجہ مکڑی دا بدعت کرے بدعت کرو بدعت لغوی ٹھیک دا لیکن بدعت لغوی کے خبر عمل کے باس نشتا لغات کے باس توک نہ کہی شریعت کے باس تھے شرعی بدعت جو اور کبھی آپ پپل بدعتی ہیں. وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ من یشاقق رسول کی اشارہ و سنت تا یتبع غیر سبیل المؤمنین کی اشارہ و صحابہ ہوتا چہتا الجماعہ ہوئی دتی نام مسئلہ روت اہل السنت والجماعہ مومنان دلسی اہل سنت والجماعتی نو چاچے د نبی طریقہ پر خودن دے زان سنگ اہل سنت ہوئی آغا سنگ پریدی دا صحابہ طریقہ پریدی کا مالا نقطہ ویلا چھ قرآن دیدہ کے اتباع مومنانو اتفکر دولے قرینے گرزولے دا شقاق رسول ذکر چھ دین دا پیغمبر پواسطر صحابہ را رسیدلے دائی پواسطر آگلے نکل کہو سڑے ہوئی چنا صحابی بکڑی زاغنکم آگا بدت کرے رہے عمر بدت کرے رہے عثمان بدت کرے
ازدانکم نمینس کے یتبع غیر سبیل المؤمنین دا شیطن کٹ کنو دا قرآن یو ٹکڑا دے پریخو تو دا نبی اتباع پواسطہ دا صحابوں کو لیشے اگی دا نبی عمل لی دلے خبر شیری ایب پیدل قولا سندن ایتا معلوم شیر ہوا خاص کر خلفاء راشدین ائمۃ الہدی غلی کر المؤمنین کے دل طالب لام ہدی دی دل دبیار بیتیانو مقام گورا ابھی ویلی چگو رکھنا حدیث دا عبداللہ مسعود کی راغلی کہ ما راہ المسلمون حسنا فعند اللہ حسن سچ مسلمانانو تا خیستوی نو دا با خیستوی نو منگا مسلمانانیو کنا نو منگا وایو چیز خواب خیستا کار دے مقام خیستا کار دے دعا پا جمع خیستا کار دے دا طول بدت حسنہ شو دا دلیل دے بدتیانو منگوایو لاول آگا حدیث مرفوع نہ دے حدیث موقوف دے دویم داری چی حدیث کل اللہ پورا پائے کہ مخ صحابہ کرام و ذکر دے ورپسی ویلی ما راہ المسلمون حسنا المسلمون کے الف لام حدیث سے صحابہ کرام صحابہ شکم سی استخیستی لیا و خیستی تو چوئے چھے دین معلومی چھے مسلمانانو کم سی استخیستی لیا و خیستی و منگا مسلمانانو وہ کبرائی منگا بیانا منو کر تو سنگا مسلمانی تب آلے مسلمانی چھے مخکنو مسلمانانو تو صحابہ و سلف پر طریقہ مسلمانی نو کم سڑی چھے دا نبی دا سنت خلاف کون کم سڑی چھے دا صحابہ کراموں طریقہ پریخا ہو رہا المومنین کے الف لام اہدی تفسیر روح المانی ہوئی غیر ما علیہ اصحاب النبی صلی اللہ علیہ وسلم نور بالمومنین کی آغا سوک مرادی من اقتفا سرہم چھ سوک چرے پاس سر دا صحابوں پر چروانی تابعی دا صحابوں تب تابعی دا صحابوں اور سر مرادی بی المومنین کی وابڑو مونگدلاغ طرف تچرے اوڑیم اللہ عزت بچا زور نہ کوما یو سڑے بدت تزی یو سڑے دا صحابوں خلاف تزی وادی اڑی زبم والدی کا اور کم شزان نولی ما تولا تولیہ دا خدای دا طرف نہ ابن کثیر ہوئی استدراج دے ازاد پریگ دی نولی دامن اللہ دے ازاد پریدی چیزا غویہ لگیا کوئی چیز سکے جتا محلت دا دنیا ہوئی لیکن بیا بے ورنن باسو پا جہنم کی اور بدے زیر ورسنو دا جہنم تخریف جائی دا پارا ان اللہ لا یغفر ان یشرک بہ مکی سر بداو کنا اگر تخفیف ہو دا پار دا مشاقین دا رسول کل دا شقاق پا اعلی مرتبہ کی مخالفت دا پارا مختلف مرتبی کن قرآن دا غٹ مرتبی وضاحت کی اس کہ مخالفت کلئی پا توحید کے خلاف کی دا رسول نانو پا توحید کے کئی وَطَوَا إِنَّ اللَّهَ لَا يَغْفِرُ أَن يُشْرَكَ بِهِ قرآن مقصد غص و توحید غٹ مقصد مَن يُشَاقِقِ الرَّسُولَ فِي التَّوْحِيدِ وَأَشْرَكَ إِنَّ اللَّهَ لَا يَغْفِرُ أَن يُشْرَكَ بِهِ ربط دارے چاچی دا رسول خلاف کو دا صحابہ خلاف کو شرک شروع کو یقیناً اللہ تعالی شرک نہ بخیم بخیا چی دا دینا کھوزی چالا چی غواریم اچھا چی دا اللہ سرا سشے برخ والا ہوگا سشے چو سر برخ والا ہوگا یقیناً دے گمراہ شم پتا سی گمراہ شڑے رلرے دا حق نام دا حق نشلی ناغا کفر قطعی ضلال بعید دا کفر یقینی دا پادا دایت دی صورت کے ارت سرویخ کی تیر سے ہوگا لیکن لگ فرق پکے ہوگا حکمتاً انتویلو من یشرک باللہ فقد افترائے اسمن عظیما
دد من یشرک باللہ فقد ضل ضلالا بعیدا. معلوم ہے کہ قرآن تکرار نہ کئی جرتا عنوان بدلئی اد کی رد و پشرک د مولیانو دد رد دے پشرک د عوام اوجم دار مولا سڑے چی شرک کئی مولا چی گناہ کئی نختے ہو بوتا کئی گا خدای دروغ جوڑے جدا ہمارا خدای ویلی اللہ پلان کی آیت کرا گئی اللہ یہ دروغ دے جو کرل آمی سڑے خو پرے نہ پوئی ندامی پا حکم کے فقط ضل ضلالا بعیدا. اس در شرک تفصیل کئی قرآن جدا خلق سنگ شرک کئی کہ گمراہ کی پائے بانے دا حق نہ لرے ہوزی دائی دا شرک مقام ہو رہا. ان یدعونا من دونہ الا اناسا. شرک مکمل اس وقت قسم ہے شرک اعتقادی اور شرک فعلی. شرک اعتقادی کی بیا سلور قسم یوپ کی شرک فی الدعا دد قرآن باس کی بشرک فی الدعا. گور دا مدنی صورت کی دا مسئلہ سنگرا دا نزدے آل عمران کم ترشیو کنا عیسان مشرکان دد تمت دینی تنزدے کی یہودیانوں کی عیسانوں کے شرک ہوگا بلکہ ساغ خلق پکی چاہیے دم ملائے کو عبادت کا ہو ندار رد اثر کے پاس شرک بالملائے کبانے پہ قول بل قول دار چنا عام دے ان يدعون من دونه الا اناسا. گور دا مقصد نہ چا ټول مشرکان د اناسو د پاره دي نه دا رد په باز هغه مشرکانو چای خدای سره مؤنث شریک کړي هغه زمانه کې سو اوزا او پیرا ہو خدای سره شریک کړي وا دارنګ دې زمانه کې خو ډېری دي کنه دا بیبي صاحب او دا پیرا بے صاحب آئے ترا مدد سے ہوئی آئے تو سلام پیش گئی رائے نا عجت نہ ہوا دویم داری کے ناسنی ہوئی ابن عباس و قتادنا ابن جوزیہ جیبا نقل کرے ابو علی ناصری الاموات مثلا نہ خبر دا رد پا مشرکین بلا مواد باندھے چچا مڑی دخدے سر شریک کری دیرا مدد شنوی دا اللہ نے سوا مگر مرتے ہوئی دی مرترا مدد سے ہوئی دیا سوال را رہے چھے مڑی تے قرآن مانس والے ہوئے مرو کے وڑے بزرگان شترے نیکان شترے تو تخذی ہوئے دائے والے ہوتے ہیں ناسوی داغی وجہ دارا دی چکم عمل و سر کرو نا عمل دے ناسو کرے یو وجہ دار دا وجہ اس پکاری ہر یو بزرگ بانی شری غلافہ چولے ناصرے دا زنانو کپڑے پہ چولے کن سپین غلاف ہونی جنڈے چی جوڑے کڑی دا زنانو دا زڑکنے جوڑے کڑی دوپٹے او بنارسے پہ چولی ارے کر آخذا نے ناسن مانی ددی پنی دری پو طریقہ کے آگے نہ اناس جو کڑی شی بدارے ان یدونا من دونی لا اناسن ورتے لاجل ضعفہم دا تشبیہ نویلی لکہ زنانہ جو کمزور مخلوق دے دے تو ذکر دے سم مراد تے وصف مشہورہ کل کل سم ذکر شی وصف مشہورت مرادی کا زنانہ کمزور مخلوق دے ماندار دی کمزوری مخلوق تاوازو نہ کہیں کمزوری طرح مدد سے ہوئی
دا دویم قول عام دے. دریم دار چھ بازویلی چھ دا ملائک والدی اور اناسن فی زعمہم دیرا مدد سنی دا اللہ نہ سوا مگر ملائکو تا چاگا مؤنث دی دری بگمان کے ددی پزام کے مؤنث دی گا. چاپ کے دلتے وہ قول کرے خواب بعید قول لے کہ مراد تے بوتان دی. اب بوتان تے اناس پرے مانا ہے چھ دی والا نمونہ دا مؤنث یخو نمونہ سنگ یخو لکا لات منات داوی مؤنث دی گا. وہی لات دسنگ مؤنث تے بھائی لاتن چ پشت سرد باسل کے لاتن ابن عباس ہوئی تخفیف کی کڑے شعر آغا خود اللہ تعلق تنا اس میں فاعل مذکر سی غرض تو سنگ سیدھا مؤنث تے وہ یوم مفسر و خبر اولی کے انور اور پسیدہ سے روان سی ٹھیک دا اور صاحب کے مؤنث تے منگا ہوئی بیاوی وَإِن يَدْعُونَ إِلَّا شَيْطَانًا مَرِيدًا دیرا مدد شنوئی مگر شیطان سرکشتے ہوئی. دیکھیے دو اعتراضوں یو خدا رے چھ شیطان تے چاندی دی ولی چرا مدد سے دے سنگا ہوئے قرآن داوی جواب داریں مفسرین دالی کی کہ دیتا دعا استلزامن ہوئی. استلزامن دامانہ مفسرین لکھی کبیرم نقل کری دی سراج منیرم ہوئی کہ دا بوتان دری چوکن اوسان پائے کہ دار واحد یو شیطان ہو یا ترا لستدنا مین جوران تب کلق کلق کاری دو خبر بے سرکولے کپڑوں مارتے ہوئی دا قبر نم کلا کلا شیطانی اثر دا سکارے چکن اللہ سے روزی آواز سے روزی کوئی بابا ماں سر خبر ہو گئی نار کرے شدیبا اگر بوتانو تا آواز کو اگر مرو تب آواز کو نو آواز بول اور کو شیطان کلا کلا وہ تخکارا شو نو دا دعا دو اسنام لرا اناس لرا مستلزم شو دعا و شیطان لرا. قرآن دا پر طریقہ انتظام ویل چی یدون الا شیطان مریدا. ہاں بہم توجید جواب دے رہے کتاب کولے سے چدی رہے کہ دعا یدعو مجازن بمانے طاعت تے ان یدعونا من ان یتبعونا فی حاضر دعائیں اللہ شیطان مریدا. دا خبر دادی سے بزرگانو طرح مدد سے ہوئی دادی سے مڑو طرح مدد سے ہوئی دی تابیداری نہ کوئی بدے را مدد سے کہ مگر دا شیطان سرکش انسیوں کا جنی دایو شیطان مولائی اغور تیلی چدا را مدد سے ہوئی جائز دی خیر دے دا وسیلہ را تقوی اغور تیلی دویم اعتراض دلتا ہوں اگر دفشو دویم داو چکور حسر نفی دا مادات ہوئی کنا قرآن اول حسر کو چی دی را مدد شنوی مگر ناستے ہوئی نو دا دویم حسر خدای منافی دے دائنو پتہ لگر چی ما سوا دا اناس نبل چا ترا مدد شنوی اب دویم حسر کوئی چی ما سوا دا شیطان نبل چا ترا مدد شنوی دیکھے وہ تعارف را دے اور تعارف دے جواب پدہ میں طریقہ بانے رفش چاول چرے اگر ظاہراً حسرو ظاہراً دعا ددی منحصر دا بینان کو بورے لیکن التزاماً دعا ددی منحصر دا پا شیطان بورے. دویم جواب مشو دعا ددی کو منحصر دا بیناس کے چما سوالا بزرگان نہ بچہ تو نہیں چلے مرو نا لیکن
تابداری ددی پرے مسئلہ کے منحصر ل پ شیطان پورے شیطان انسی دے یا جنی دے مریدا دے ادھر پیر سے خبر مانا اللہ ہی پیر نے اور مرید دے مرید خواہ باجی مریدے باجی مریدی دا شیطان پیر مریدان چھے ٹول مریدانی مرید دا مرد بمانے سرکش نافرمان شیطان خاصم شیطانی لیکن مریدن چڑیلوے سرکش تے مانے خلق گمراہ گئیں دی لگی نو داغ تابداری شروع کر پشیر کے وہ داغ والے تابداری کے باغ خدے لعنت کرے رہے تو لعنتی شیطان پسیزیں شرم ندل بلوگر آغا شیطان ستا دشمن تارا پتہ رہا وقال مقولد آغا شیطان اگر پر دلیل کی داغ شیطان قول گورا چاہ مخ کے نویلی چیز بخلق گمراہ کو داکلے چی شیطان نے مراد کیا وہ ابلیس نو قال پا حقیقت بانے حمل لے اکلے چی شیطان نے شیطان انسی جنی مراد کے نو قال دا پا زمان حال بانے حمل لے دا شیطان سرکشی داغ حال پری بانے گوارے چی قالا لا تخزن میں نے بارے کا نصیبا مفروضا قام خاصب جوڑوں استاد بندگانو نبرخ مقرر زان لام یا خدا استا بندگان دی خزب پتیزان لبرخ جوڑوں در شیطان برخ پکسو کی داغت آبدار دائیں یدرون شکن چو سوک دا شیطان تابداری کی دا پکر شیطان سرا خدای زورا سکم اس سوال دار سنگ بے کیجئے تو خدای بندئی نو دے پکی سنگ برخالی دے چی برخ پکیلی کنا نو دل ایسو طریقے والی چاہ قرآن لاور ذکر کی سلور ادور سروڑی شپک طریقی دی شیطان پرے بانے دے زان لڈل پیدا کی یو طریقے داول او ذلنہم زبادی بلم گمرایت پا کوشش زبدی گمرایت را بلم پخپل کوشش بانے کوشش دے نون تاکیدی اور لام تاکیدی نہ پتہ لے گی را بلم میں پکے دولے ہوئے گمراہ کول دا شیطان کار خونے آخو یہدی من یشاء و ذل من یشاء شیطان گمراہ کول نشی کولے دارنگ ابن جوزی لکھی شیطان غیبدان خونو لان نہو کان یعلم الغیب چاہوئی لو ذلنہو بلکہ لو ذلنہ من لاج تہدن فی ازلالہ یو خود شیطان دا خبر دا کوشش دا کی چھ خلق بیلارے کے بیلارے کول سمانا لو ذلنہو مان دے مکی تیر شو ظلال بعید اگا مانا دلتاو کہ کنا زبادی شرک ترابلم زبدی بدعت ترابلم دا ازلال دے زویم دارے دیلو پم امیدون ورکم پا شرک و بدعت بانی دا ثوابونہم ولو منینہم امیدون ورکول دا ثواب یہ سڑیا یو لسم اور کون ڈلوے ثواب بری کی رامدت شوائے چیلوے زوان رامدت سے ڈلوے ثواب بری کی جنتی بے لو منین نوم دام دادت بہم طریقہ درم دار چولا مرنہم فلیبت کننا زان لنعمیم زبدی تخوتنکم یا سوسی باچم نو پریکی بدی غوگونا دا ڈنگرو دا پار دا تحریم لغیر اللہ دا شرک فیدی دا روان
گر عامر ندامہ نے چی شیطان صیغہ امر استعمالی امر نہ مراد دے تعلیم امر نہ مراد دا وسوسہ وسوسی بہت آچو من چکور ساروے دے پیدائشی دے بالا غی لوئی گی چی دا غد سورے کے دپلان کی بابا پنامہ بانے ہو گرزائیں مشرکان ودا سے کل بحیرہ مخی تیر شوئے کر بحیرہ چی سورہ مائدہ رسو برازی ویلے دا نسطہ ویلے دا چی غوگی والا سورے کرے دا غیر دا تحریم پہنچ جا فلے بد کننا زان لنا وگوڑا عجیبہ شیطان نے عجیبہ شیطان دانے چلتے خویلو ازان لنامی لیکن وہ تب پتہ لگے رہے چھو لائے کہ کل انامی سنور خلق دی ڈنگروں پشان تھی تو اور ایک دیلم غوگو نے سوری کوم تھا مخکنو مشرکانو ڈنگروں لغوگو نے سوری کول دیرالن چاورو الکانو لغوگو نے سوری کری والے پکیوتا شولے ولی دار پیر بابا بالکے نا بنو منل دا سکی بعد ملنگ یو لوڑ بروانی ڈنگر وقت بے سوری کڑی اور کڑائی بے چولی پکی والے دا جی دا بابا ملنگ دے ڈنگر سکے سدے ڈنگر لے وہ گنے سوری کڑل فلے بت کننا زان لنا ولا مرنم فلے غیرن خلق اللہ دلتے یو لکی چی دا شرک دے کنا نوی بیت تاسو سیزے ولینا انہا پاگنا نو پیو یاد با عمل کے کپٹول سورہ نساء سورہ نساء تروسا پورے نظام پیش کر بادشاہ ہے دی پا قرآن سوچ نہ گئی بادشاہی قائم کہن اور اپا سبیا گمبتون نڑو کا بادشاہی دے اسلام قائم کے نو بیاد درگاہون سیزا اچھے بادشاہی دے نہیں قائم نو پخلے مسئلہ کا وہ صرف دخلے مسئلہ کو مخیر سگور ہے ولا مرنهم فلا يغيرن خلق الله بل طریقہ در سر بلا خامخا زبدی تا خودنے کو ندیبا بدلی دا اللہ شکل درکڑے شئیم آ شکل چ اللہ سڑیلے اور کڑی بدلی میں نخذبت جوڑی دخذ شکل نہ سڑے جوڑی فلا يغيرن خلق الله دیبا بدلی دخدے دین نرہم خلق اللہ دین اللہ تم دابل طریقہ دا شیطان تغییر و خلق اللہ تغییر و خلق اللہ نا کل صحابہ کرام مراد اخلی کہ تغییر و خلق اللہ سے مفسرین عقید دے کے مختلف مراتب یقین تفسیر قرطبی ہوئی یہ تغییر و خلق اللہ سے آغاز نورس پگ میں مخلوق چلا پیدا کری دے برد دپارا دا دلیل دا توحید دپارا ندیہ بدل کی دی تر معبودان جوڑی دا مخلوق نہ معبودان جوڑی نو تغییر ہو کر دا مڑی نہ معبود جوڑی نو تغییر ہو کر یو مانا خدا بد تغییر و خلق اللہ داریں چلا سے زناور پیدا کری دا خوراک دپارا چ حلال نہیں دا اخرین نو دیے سے گئی دیے تغییر پکیو کی بزان مانے حرام کی تحریم لغیر اللہ تحریم لغیر اللہ بل دار سے تغییر دخل اللہ و عام نے بل درجہ ناری نہ شکل د زنانہ جوڑ کے اور تیار گرا دے اخرا اشونم کلسرے کا خان اور شی خدا خوختار کا تغییر د خلق اللہ کو زنانہ پچانسکاری ہے کل اگر زنانہ غن تو سر پشا تفریقی خان دا کمیونسٹ شان سار اور کل جامع ملا سے اگستی شاطن اور تگوئے نبت خزروانا کا سرے پتہ نہیں لگی دارنگے کل زنانوں دان نے سڑی اکڑل زنانوں کم سے مم سے کٹ کڑی
سرونه کټ کړل د سړی پشانی او انګريزه بوچه اون د سر پریخي خا خلق الله بدل کړه فلا یغیرن خلق الله دارنګي جامع بدل کړه جامع د سړو خزیا غوندي او خزو سړیا غوندي دار شیطان امر دے فلا یغیرن خلق الله اور خلق اللہ کی طلب دین اللہ نبیام دیر تعمیم شبکی تغییر خلق اللہ کی مائے عبداللہ بن مسعود رضی اللہ عنہ وہی دام دے چلان اللہ الواصلۃ والمستوصلہ والواشمۃ والمستوشمہ والنامسۃ والمستنمسہ لعنت دا اللہ دے پاغا خزمانی چھ خالو نہ لگئی زان لا یا بل لگئی خالو نہ لگئی اگے بانی ملانت تے شزان لے وخت لگئی یا بل لے لگئی چ سر وخت ډیر شي لعنت تے پہ لعنت تے پائے بانی شزان لے وخت باسی یا بل لے باسی دا تغییر خلق اللہ رے کا حدیث کے راضی لعنت تے پس شبانی پاغ رجال چل متشبین بالنساء اور پائے نساء چل متشبہات بالرجال کم سڑی چزان دا خود مشابہ کئی کم خد چزان دا سڑو مشابہ کی لعنتیان بولے مشر لعنتی رے چاہ شیطان دے لعنہ اللہ دا ټول شیطان پس روان دی سوئی چونگا گٹاو کرا نا چاچونیو شیطان در دوست دا تابدار اہم دا خدین سیوان در تولین بمانے مطبوعان مطوان ولایت کوئی د تابعدار ہے دوست کہ شیطان پس تابعداری کی د خدای نہ سوا د خدای نہ گئی یقیناً دا سڑے تانش و پتان خکاران دنیا آخرت خراب شد دا شیطان تو کرتب نور یعدہم ویمنیم وعدی کئی ددی سرا د جنت دا ټول کارونه چې په کوي ته جنتی من راخکار کو دادی کے لیے ثواب دے ویمنیہم او میدونا دجون ولور کو یوگدو مکیو منیہ سوال تو ثوابن امید ورکول ثوابن امید ولور کو دار خمل اعظم جوڑ کر رکھا ہے کہ دین قرآن دے اور قرآن کو مخلوق نہ دے دین قرآن دے عین دین عین قرآن نہ دے عینیت بانی جدا حکمی اور حکم پلیاز پر جدائی خان فقد خسر خسران مبینہ یعدہم ویمنیم امیدونا دا محلت ورکی چی عمر دے دیر دے بابا کوا خیر دے کہ گیرہ سپین شیرہ دا عمر شترے خرائے ہوئی دا گیرہ خان سپین گیرے ہوئی گیرہ وخرے ہوئی عمر دے وعدے نہ کوئی دیسر شیطان اللہ غرور مگر باطل وعدے دا ټول اسرا جمع کا دا کسان چری ددید ورتلو زیر جہنم نبمونی دیدائے جہنم نزیر تیختے محیث حیث ستری دا تیختے زیر رو نشتر تیختے کم خوابزے دے سر بشارت تو گورا آکسان چی مان راوڑے معاہد دے عمل کی تو پیغمبر پتا دے رہے شیطان پسی نزی تو سنت متبین داخلوں بے جنتون تبعی کی برانے دائے والے ہمیشہ بھی پائے کہ ہمیشہ وعدہ کرے اللہ وعدہ رشتنے کڑی دم پر رشتن والیم دے دوار کے خپل خپل فیلو نازفی اخفش کوئی وعد اللہ وعدن وحقہ حقا سوک دے زیاد رشتنے دا اللہ نہ پوائنا کہ لیسا بے امانیکم ولا امانی اہل الکتاب دا زجر و بعض خلقوں چاہیے منہ خود شیطان اتباع نہ کرے منہ خود مولئی سے بھی اتباع کرے گا غرا طویلی چدا دین دے اور دا دین نے دلیل نو کو بس اغویلو نپائی بانے رد گئی چدا بے دلیل اولے دے لیس یومان دا لیس الدین و ثواب
موقوفا متعلقا بامانیکم ولا امانی اہل الکتاب، نرے دین موقوف ستاسو پا خواہشاتو نہ پا خواہشاتو دمولیانو پورہم، دامیانو پا خواہش بانیم دین نرے، دمولیانو پا خواہش بانیم دین نرے، دین کو خواہشاتو تنوئی یہ زان نے خبر ہوکر بس دین نے نر الدین بے امانیکم ولا امانی اہل الکتاب، تاسو په خواہشاتو دین نه بنا ان د مولیانو په خواہشاتو دین بنا رہے دویم مانتا لیس بے امانیکم نرے کار د دین تاسو په خواہشاتو باندې اے مشرکانو اگر داری چې تاسو آئے چې منتبہ اصنام غیر اللہ فیدر آرسیں ان په خواہشاتو د مجانو باندې چاغو عزت خدای زویم امونږ له خدای نه زولی او امونږ له اور ناراضی امونږ له خدای سزا نه راکې دا جزا سزا تاسو په موږ نه بینا بلکې دا د خدای په قانون بنا ده امانیکم امانی اہل الکتاب دوڑا مسلوب چل کنا امانی امنیا خواہشات کوئی بے دلیل خبر ہے بلکہ قانون اس طرح قانون دارے چ میاں ملسو یذب چاچ عمل کری زبدہ نہ غلب سزا اور کی نب مومن زان لر اللہ نے سوا سوک دو سو نہ مددگار دیکھیے اعتراض من یعمل سوءا یجزب دا ټول تغییر خلق اللہ کے داخل دیکھا کہ تور رنگ ورکی گیری لب تور خالص آیا چلے دا حلال سارون علاوہ نور خسی کو لکی حلال ساری خیر نے اب یا گورو لکھے تفاصیر خان سوءن سمانا معتزلوی دینا پتاو لگے دا چا بد عمل کری نو خامخا به سزائی معافی نشته بگی دارنگی صحابہ کرام هم دا تپوس کرو حدیث کی راضی چی یا رسول اللہ دل تخوا اللہ وی چی چا بد عمل کو نو خامخا به سزائی نو دا بمونگ لپار عمل بانے سزا را کئی دا خبم غرب شو بد عمل خدا چانے کی نداغی او جواب داو عبداللہ ابن عباس ہوئی سو بمانے شرک دلتا شرک مراد دے چرائے خامخا سزا دا دویم داد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آگیتا ہوئی سزا دیتا نوئی چی پوور کی بڑے چی مومن لچ سزا ور کئی نوئی کلد ازغی مات شی کلد نسے شیروک شی کلد تکلیف ہو رسی زخم ہو رسی نو بس خدای گناہ معاف کی کر ومن يعمل من الصالحات من ذكر او انثى وهو مؤمن چاچ عمل کو دنے کو اعمال نہ ہو نارینہ زنانہ او موحد می توحید پر شرط ہے وہ مومن مومنوں نے دا حال پر طریقہ راو دا دلیل بڑے چ عمل صالح پر ایمان کے دن نہ داخل کنی حال بے جدا نہ راو دا کسان بجنت تو داخلی ظلم بنی پری بقدر داغ داڑو کی رکجورین ومن احسن دینا ممن اسلم وجهه لله وهو محسن دا دلیل دما قبل لے من یعمل من الصالحات و مومن دید پارا دا جنت ولے جنت بنا رے پر توحید و پر سنت دل جنت ورکی وی جنت دل زکار کوم چه ددنا خیسته دین د بل جا نشته کا سوک دے زیاد خیسته پا دین سوکستا صفام انکاری نا داغ چانا اسلم وجهو للہ چه اخلاصیو کو د دین خدے د دین خبل اللہ تعالی اخلص دینہو اخلص عبادتہو وجهوی دین و عبادات ہوتا
اخلاص کی دین عبادات واللہ لرا وہو محسن نو دے موحدم دے عبداللہ ابن عباس کا معنی کہ وہ موحد احسان اصل توحید دے گا یو سڑی کے اخلاص کے بند گئے توحید دے پکی روان دے پا ملت دے ابراہیم پسی چکلکو پا توحید دا پا ملت پسی چیزین داغا ملت دا محمد رسول اللہ رے دا سے سڑی نا خیستہ دین دا چاشتا گورا وطبا ملت ابراہیم پا جولے کے خود دا عرضہ کی نگدی دا کلے چی دا یہودیانو سرا مقابلہ ہی کن اور دا عیسائیانو سرا دا عرضہ ایک دا یہودی ہوئی زمان دین خیص کرے عیسائی ہوئی زمان دین خیص کرے اللہ اس دین کے دخائص معیار دے واتبع ملت ابراہیم معیار خدا ہے نو معلوم ہے شد توحید نہ خیستہ دین نہ چاہ نشتہ رے احسن نشتہ دل طبعہ جواب سوال دی شیخ الاسلام راوری دقائق و تفسیر کے چکو رہتے نا پتاو لگے رہے چھے اسلام نہ بل خیستہ دین نشتہ رے داو تے پتاو نہ لگے رہے چھے اسلام سر برابر دین نشتہ رے ذکر نفی دا احسن نفی دا مساوات ہونا کئی کا جدید دین نہ ڈیر خیستہ دین نشتا اور برابر اور سرشتا اگوی جواب دارے چھے قرآن خدا اخلاق البارم دین کتاب دیکھا عقل نبام پکی کارا لے نفی دا مماثلت پدے کے عقلن معلوم اشوا اولی پر دین کے مماثلت سے یو دین چھے بل دین مثلی نداغا عینی برے لیکن معینت راجی عینیت راجی یو دین کے توحید دن بل چدا پا مثل بانے پائے کے توحیدی یو کے اتباع ملت ابراہیمی بلکہ میں اتباع ملت ابراہیم یو کے اتباع محمد رسول اللہ بلکہ ہم یو شیشکن مماثلت پکی اصل عنوان دے حقیقت یو نفی دا مماثلت اگا کو عقلن دا کرے دا احسن دین بانے سوالو احسن بل خلق جگڑے پرے کے کوئی یہودیانوی زمون دین خیص کرے عیسیانوی زمون خیص کرے مشرکانوی زمون خیص کرے بیدتیانوی زمون خیص کرے احسنیت بانے جگڑ قرآن جگڑ فیصلہ کری دا دین والے احسن دے دا ذکر جو اتخذ اللہ ابراہیم خلیلا رسول اللہ ابراہیم علیہ السلام در دوست خالص نیچے دا خالص دوست پا ملت سکرانی اب ہم دا خدا دوستی کن ابراہیم علیہ السلام تے خلیل ویلو اللہ رے خلت سرنی والے اولی خلت کی مانسی الاستفاء بالمحبت الاختصاص بالاسرار دے زمان رازدارو اللہ دے رازدار دوست نہیں والے رہے خلیل کلاغا رازدار دوست ویلی کی خلیل دا خلت نہیں بمانے حاجتوں بیا مانا دار چل محتاج لے فی کل جمیع الحوائج الی اللہ اللہ ابراہیم زان لا خلیل کرو مانسو کہ تمام حاجات کا ما تحت الاسباب مخدے پیش کول دا انتہائی توحید دے ما تحت الاسباب لیکن دے خدے اشتگنا جبریل لا دے ہوتا ہے مرگرتیا دے حکم مدد دے حکم دور دے با سمے نا خدا اشتا تانا نغارم اما الیک فلا یو خلیل دے و حبیب دے گو دے حبیب درجہ اچھتا خلیل کے معنی دا احتیاج دا خدا تا دا دوست خدا تا محتاج دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی ابراہیم خلیل اللہ وانا حبیب اللہ اگا خلیل اللہ دے زخو حبیب اللہ حبیب درجہ اچھتا ازمگ پیغمبر بیا پا خدا کو نسی پا مخلوق کے خلیل لرا لیکن مخلوق لجائز دی چھ پا مخلوق کے خلیل نسی
دانری پکار خلیل حقیقی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی لو کنتم متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا. کما په مخلوق کے خلیل نیولے را ابو بکر غون تنیز دے را تنشترے دے میں خلیل کرے تعلیم میں پکې نه راغس. لیکن د سره مې ورور ولیدا خپل ولیدا او خلت زما د خدای سره ده. د دین ابراہیمی تمیز وګورا دین ابراہیمی پر ممتاز دے په توحید باندې چې وللہ ما فی السماوات و ما فی الارض په توحید باندې اختیارات پر حقیقت ټول د الله بدا چې الله پارسیز باندې راګره ان کې په علم خپل غیب دانم یو الله رب کل شیء واقدارم یو الله رب کل شیء. توحید د کناسل په دین ابراہیمی کې دا ټول تر دې گیا کم حکم خاتم چګور د خائنینو ډلې مکوې خائنین سی منافقانی خائنین سی د پیغمبر او د صحابه مخالفی خائنین سو کی مشرکانی بشرک اعتقادی بشرک فعلی د شیطان ډلې جدی ډلې مکوې دا خسته دین والے ويستفتونك في النساء جتے لکھی نہم حکم تنویرن علامہ سبق تنویرن دامن چھ بعض مخکنو حکمونو کے بعض خلقو تلگ اشتباہ پات شوا تو قرآن اس دائت تفصیل لو تو سیاسی احکام کے گر دائیو دا تدبیر منزل احکام تو سیاست تے ذکر ہو چھ تدبیر منزل کے بادشاہ لو دخل پکار دے کل دا سے مقام تچو رسی بادشاہ نے پکی دخل کی نو مسئلہ سیاسی وجو رسی گا. دا حدیث درے پبار کے حدیث بخاری کے بار بار راضی دعوت عائشہ روایت دے شداد طریقہ ہے شکل دچاپو پالنا کی وہی ہو یتیم ہو مال بے لگو خواہش بے لگو ندی بدائے نہ مکھاڑو نہ بے وقت پنی کا اور ظلم نے بے سر کول عقل چداغیم مال بڈیرو خواہش بڈیرو نو بیا بے شوق کو چدا پنی کا لما کو بیا بے موسر ظلم کو نو یا ولنے دا دویم چرے کنا دا خود صورت پاول کے تیر شو ان خفتم اللہ تقسطوا فی الیتامی تا خیال دارے چدا جنہیں یتیمہ مالدار ادا خواہش کا رضی پر نکاح مانے علم بیا بہت سر ظلم کوم دا سے بننا کہے حضرت عائشہ تدا مانا ہوتا دل کی دائنہ بالمقابل ذکر دے کہ بعض یتیمہ جنہیں رتا اس سے مکھڑا ہے دیو جنے چی شکل خراب دے دیو جنم مالکم نے مخت آڑائی سکھ دے لیکن ظلم و صرف مکو دا تنویر دے کی پاتریں چالتے یو جانب ذکر کرو دے کہ بل جانب ذکر کئی اور دا جواب دا تپوس دا تپوس سے ہو کنا چھ خزا سنگواری سی اور کے سبھی یتیم بسرنگ واری سی دانگ دے تا ماؤ سرائے چکر مال و خواہش سے نہیں نسو معاملہ بھئی وَيَسْتَفْتُونَكَ فِي النِّسَاءِ قُلِ اللَّهُ يُفْتِيكُمْ فِيهِنَّ اور تپوس کے دیستانہ پبار دو زنانوں کے استفتاء سے تو مضبوط حکم غفتن دار فتانہ محفوظ دے فتوت فتوت پہ لکھی کی مضبوط والی دزوان تا فتاوی کا نا جو مضبوطی مضبوطہ فیصلہ دنوائی وبارد زنانوں کے مطلق زنانہ یا زنانہ یتیمی تو اللہ تعالیٰ تاؤس کا حکم در کئی رائی مبارکیم خدا حکم نے درکئی کن دارنگ ومایت علیکم فی الکتاب حکم درکئی تاسو تا حقا
آیت کے لستشے پتا سمانی پری کتاب کے فوار یتیم زنانوں کے داو ما اطلاع حوالہ اور کرا پتریم آیات بانی پری صورت کی اتیلن خفتم اللہ تقسطو فی الیتاما دا دریم آیات کی پری صورت کے تیرشے نے وما اطلاع علیکم اغم تاسو تا حکم در کی پبار یتیم زنانوں کے اللہ تیا یتیمی چنور کو تاسو دی تا حقا چد دی دا پارا مقررین مہری میراثی نے اور کہ ظلم کے وترغبون ان تنكحون اما خڑوے تاسو داغی د نکاح ناز کے چ مالک ہم نے شکل خراب نے دا اعراض ہو یا دیتم شامل وترغبون تاسو رغبت کوئے پری کی نکاح اور فرو کے لیکن مہر نہ اور کہ ظلم کے مطلب آیا یتیمی خزے چې تاسو ظلم ته کوئ نو د دې په باره کې مخکې دریم آیات تاسو ته حکم در کړی هغه ګوره وایي دریم آیات کې ویلو کړه بل والمستضعفین من الولدان دا بہن بانے تب یفتیکم فینا یفتیکم فی المستضعفین من الولدان اللہ تعالی کا حکم در کئی پبار کمزوروں بچوں کے کمزوری بچی سری بچارے ہو کمزوری مراتی یتیمان بچی لکانیوں کا جی نہ کہیں ددی مبارک یفتیکم اللہ تعالی کا حکم کار کرے رہے افتاوی حکم کار کولتا مانا مکی والمستضعفین مبارک ہم دویم آیات کے راغلوں دائے نرسایتنوں کے مراغلوں چی یتیمانوں دا معلوم اصلاح کوئے معلوم تنو نقرائے مال والا مور کوئے لیکن دو کیور سرم کوئے گر دے کہ دیتا جتنی چی افتی کم اللہ چے حکم در کینا حکم ہونے ذکر کرے ویدہ حوالے چی ذکر کرے مطلب ہے چوکم مخی تیر شیر یفتیکم فی اننا وما یطلع علیکم فی یتام النساء والمستضعفین بما افتا قبلو دامان دا صورت پاول کے تاسو تے حکمونه درکړي دا زنانو په باره کې حکمونه شته دا د میراث په باره کې مشتره د یتیمو جنکو په باره کې مشتره د یتیمانو لکانو په باره کې مشتره هغه رعایت کا کنه د تفسیر او په ما قبل اوس سره تصریح کوي وان تقوموا لليتامى بالقسط ويفتيكم بان تقوموا بل مضبوط حکم تاؤ صدا گئی کہ تاسو کلک شے دے یتیمانو دپارا پہ انصاف بس یتیم لکی کے جی نہیں خو انصاف و سرکوائے کلک تقوموا دا مانا چودرے گئے کھولاڑ دوا کوئے بالقسط کھولاڑے کا ناس سے کملاس سے خو یتیمانو سر انصاف کوا کلک انصاف نسچ کوئے تاسو خیر یقیناً اللہ پاغین عالم حاصل لائت دارا ہو کہ بیا بار تپوسون سلک ہوئے ددی صورت مخکنے سو گو رہے پبار زنانوں کے اگو رہے پبار دیتیمو جنکوں کے اگو رہے پبار دیتیمو لکانوں کے اگو رہے اگر حکمنم رایات کے اور سردار آیات کے چھ بس انصاف کوئے رایت حاصل تنویر کی دام داخل شدید خود بارے کے تپوس کرو نمک کی داد تیرشو چی او خزی ناشیزا داغے بیان خوشو اگا خودی اول ایسا کی سواد لسم حکم کی راغلو چو اللہ تی تخافونا نشوزونا کمی شزا زنانا چتا سنائی دا بس خونے نہیں رہ گئے دائے حکم تا اس کا بیان کرو اس کا براکسی اس دخت دینا خاون نشوز کی درے بس چل کی دادا تنویر دے گا یو جانب ادھر ذکر کی نو بل جانب دل تک ذکر کی کیو زنانا یرکی دخپل خاون نا نشوزن دخپ کے دو یاد مخڑولوم
نشوز سشر دے کی بغض دے بدیشی بخاری معنی کی بغضن سرا یو زنانہ دقل خاون نہیں نیچلا خاون ما تبدگوری فخینم پزرکی اور ارازن یا مخطناری قصدن من حقوق نادا کی پورا اراز دیتے چھ ظاہر مخڑی نشوز دیتے چھ زر کی بدیشی دو خود دو قل خاون دا علم را گئے دے علم تخوف ہوئی کن خطرناک چیز بانی چھ علم را شاید تخوف ہوئی کن درے بس جل کے ور درے التم ویلی شو جن خفتم شقاق بینہما نصلح کوئے کن دل تمام مسئلہ دا گناہ نشتا پرے قضاقاؤن چی صلح دو کی پمنس کی صلح جوڑخ کوئے ولی صلح دیر بہتر فیدہ من شیرے اس کو یوی سنگ صلح کم زچ سغارم دعوکی ابلی زچ سغارم دعوکی اسنا صلح نا وَأُحْضِرَتِ الْأَنفُسُ الشُّحَّ کہ خوضل شیر پہاڑی اور نفس کی حرف احزار سی احزار طبعی پیدا کی دل ہر نفس کے حرف پروتے دائے دے پا رہا جو حرف ناکا دا نفس تقاضا مکوا صحق دے پریک دن سبا غپری دن سلبوشی کر سلح کی پرے حرف خسلہ نے کی خاون تو ہی گورا ولی نشوز کے مڑا وَإِن تُحْسِنُوا وَتَتَّقُوا کہ احسان کرے تاسو دے زنانا سرا بجون تیرو لوکیم اور زان ساتے در ظلم کولو نہ پاگیں یقیناً اللہ تاسو عملون مانے خبردار دیں تحسنوا فی المعاشرہ تتقوا عن الجور ظلم نہیں رہے گی وَلَن تَسْتَطِيعُوا أَن تَعْدِلُوا بَيْنَ النِّسَاءِ تام کو تنویر دے پاغت دریم آیات کے ویلو چھ وقت درے سلور پورے کوائے عدل نشکولن یوی سر نکاح کوا دائیں پپارکے لگ تفصیل نورم کئی چھ سواد دارے چھ کلا ٹک دا سڑے با عدل کئی پورا حق بادا کئی لیکن ضرب او طرف تنختی دا ظلمین بے خود یوی سر ہی کر دے بگنانگاری اللہ ایچرے طاقت نہ لڑے چتا کو بڑا بروالے ہو کے دزڑ پمینہ کی پما بند زنانہ اٹھولو کی اگر کتا سڑیر خیرس قوائم دتدامان ان تعدلوا فی المحبت التبعیت داستاسو طاقت نبار خبر دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث کی راضی لا تؤاخذنی فیما لا املکو فیما تملکو ولا املکو یا اللہ زخو سچ کو معکوم صحیح لیکن معمنی سے پائے کہ چھتے مالک اور زن مالک آئے تر ظلم محبت تو دا عائشہ سرا دعوت اللہ جا استاد وچ نہ بار دے نو ٹھیک دا پتہ کہ تنینی والے خو فلا تمیلوا کل المیل فتذروا قلبان لقام مور کگے گے دا محبوب تا کامل کگے دلون چ پریگ دے بلا پشان د زولن نے فلا تمیلوا الى احداهما المحبوبہ فتذروها